حال آ؟ بخير آ. خوش آن؟ خير. طبيعت صحيح آ؟ صحيح آ. نالو ڇا اٿئي؟ عبدالخالق. ڪٿي رهين؟ سولنگي. اڙي ته قوم ٿي وئي نه ڪا رهين ڪٿي اٿو؟ بنا ماشين. پاڪستان جا گهڻا صوبا آهن؟ چار. ڪهڙا ڪهڙا؟ هڪڙو انڊيا، هڪڙو بلوچان. ٻيو؟ ٻيو ٻه ڏسي نه ٻه ٻيا. الا خبر نه ٻن جي. ڪٿي رهين ٿو؟ بنڊائي ماشين. ان مون کي اهو ٻڌاء هيترو نه ڌڻ ۾ جو تون ڪاهي آيو آهين. ها. توکي اها به خبر ڪونهي پاڪستان جا گهڻا صوبا آهن. پاڪستان جا چار صوبا آهن. چار. سنڌ، سنڌ، سرحد، سرحد نه ڪي پي ڪي، پنجاب، پنجاب ۽ بلوچستان. سرحد، سرحد نه ڪي پي ڪي ڇا؟ ڪي پي ايف. ٻيو کي لڳو پيو. گاڏي گهڻي ورتي ٿي؟ ها گاڏي گهڻي ورتي ٿي ڀلا؟ ٻه لک ورتي آ. ڪٿان؟ ڪنڊياري مان. ڪنڊياري مان ڪهڙي جڳهه تان؟ جيڪي سائين سڄڻ سائين درگاهه. ضمير کي سڃاڻي ضمير کي؟ اي لاڙائي آ گڏ. لاڙائي گڏ آ؟ ها. ڪير؟ چارو ڪمائيندو آ اهو گڏن سان. ها. چا گڏن لوڙائيندا آهن. ها. کارائيندا پياريندا ڪونهن ڪي. نه گڏن کي اڌ ڏيندا. هاڻي پاڪستان جا صوبا ياد ڪيئي؟ هڪڙو بلوچستان هڪڙو انڊيا. اڙي انڊيا نه آهي انڊيا ملڪ آ. ملڪ آ. ٻڌئي؟ ها. سنڌ، سنڌ، سرحد، سرحد نه ڪي پي ڪي، ڪي پي ڪي، ها، پنجاب، پنجاب، بلوچستان، بلوچستان، ڪي پي ڪي. اڙي ڇڏي ڏي.